توهان وري عاملن جي پويان ڀڳا بيٺا آهيو. ملن ڏي 500 ٿو ڏيان ڪم ڪري ڏي پڪو. ملو پاڻ وتي ٿو سٽون کائيندو توکي ڪم ڪري ڏي پڪو. عاملن جي پويان نه لڳو. مڃو عامل ويٺا آهن گهوٽڪيء ۾، ناليء جي مٿان ڦٽبا. هٿ ڏيکار، تنهنجي قسمت ۾ ڇا لکيل آهي؟ چئي ته پنهنجو هٿ ڏس اڃا گهڻا سال پنندين. پاڻ پني پاڻ ٿڪن ۽ کنگهارن ۾ ويٺو آهي. اسان کي قسمت گهوٽڪي وارا قسمت جي خبر آهي، نه ملي کي آهي، نه مولويء کي آهي، نه ذاڪر کي آهي، نه زمان کي آهي، نه جبي کي آهي، نه قبي کي آهي. قسمت جي خبر ان رب کي آهي، جنهن ڪائنات کي پيدا ڪيو آهي. ٻڌو ٻڌو ڇورؤ! توهان به ڀڳا بيٺو هٿ ڏسو فلاڻي ملندي ڪونه ملندي. اسان ڪنهن سوچيو ته زرداري کي بينظير ملندي. ان سيٽ تي ته گهڻن فارم ڀرايا. جنهن جو نصيب. ڪامل ڪربلا ۾ آيا اڄ امير، ويهي ويرين سامهون هنيائون ڪي تير، پر اها هئي تقدير علي جي اولاد تي. هئا هيڪاندا حبيب سين، هئا هيڪاندا حبيب تي، محب مٽا منٽار، مٽائي ٿو چئي محمد جا يار، محمد سان بدر ۾ گڏ ها، احد ۾ گڏ ها، خندق ۾ گڏ ها، حنين ۾ گڏ ها، غار ۾ گڏ ها، قيامت تائين مزار ۾ محمد جي ڀاڪر ۾ ستا پيا آهن. مان ته آيو ئي ڀٽائيء جي درگاهه تان آهيان. ملان لطيف کي نه ٿا مڃين. اسان سڀني کي مڃيندا آهيون پر مايون وٺي نه ويندا آهيون. ها ڇو ته اتي مجاور ويٺا آهن وڏا شهپر جهڙو غريب جي گهر کي لوڙهو آيو پيو آهي. هئا هيڪاندا حبيب سين محب مٽيا منجار، صديق صادق صدق جو سردارين سردار، عمر عدالت آگرو. هاڻي هڪڙي جيت مان ملان اچي ڦاٿا آهن، آمريڪا سان وڙهندا. صدقي وڃان تهان جي ناسن تان. جيتا کڻي اڇليو، ٽپ اچي ٽپي آيو آ. اچي ويو اچي. مون کي به هڪڙو پوڙهو چئي مري وياسون هيل ته جون ۾ پيو اچي. منهنجو مر نه ايمان هوندو ته ٻار به روزا رکندا. باقي ايمان نه هوندو ههڙا بنڊ ان جي ٻوري رکو ته باء پاس تائين ساهه نه پٽي. رمضان آيو شيشي هٿ ۾ ڪيڏا پيٽ ۾ حرڪت آ. تنهنجي ايمان ۾ حرڪت آ. سڄو سال پي واڻين جي ڍڳيء وانگي چري، هاڻي تون بيمار ٿي پيو آهين. رمضان جنت ڪمائڻ جو مهينو آهي. ستاويهين رجب معراج ويو، اهڙو رتبو ڪنهن نبيء جو نه ٿيو، جتي پيرن ۾ مٿي عرش گهميو. هي ڪيڏو قرب ٿيو آهي، قرب. وتائي فقير واري دعا. وتائي فقير جو عيد رات هجي، سڄو ڳوٺ سيون چاڙهي، پوء سڀ مري وڃن. پوء امان ۽ مان سيون ڍوئي بس ڪيون، پوء امان به مري وڃي.